Azul, ɛeslama-nwen ɣer tmaziɣt Musawi. Imala qbel ma nebda les cours, toujours nqul-kum, ay aqcic err-as, ay izimer aks-as. Win yebɣan tamaziɣt ad yissin tira-s, اللي حاب يتعلم الأمازيغية لازم، لازم، لازم يتعلم الكتابة ولا l'écriture نتاعها. هذا هو le principe. Imala رايحة ندير ملخص ولا agzul, un petit résumé على الدرس اللي فات ولا le cours précédent. هضرت في le cours précédent على agemmay n tmaziɣt. Agemmay هو l'alphabet، رايحين نبداو من l'alphabet. Agemmay c'est الأبجدية، l'alphabet تاع اللغة الأمازيغية. كيما تشوفوا دركا، الأمازيغية تكتب بالحرف اللاتيني. عندنا في agemmay ولا في l'alphabet عندنا tiɣra، عندنا tirgalin. كما قلت الخطرة اللي فاتت، pardon، قلت عندنا tiɣra des voyelles، et عندنا tirgalin، ce sont des consonnes. عندنا 32 حرف بين tirgalin و tiɣra، بين des voyelles et des consonnes. عندنا أربع حروف عبارة عن tiɣra. من بين 32 حرف عندنا أربع حروف، كما قلت في الدرس السابق، قلت بلي عندنا أربع tiɣra، quatre voyelles، في الأبجدية تاع اللغة الأمازيغية. Imala اليوم رايحة نبريسيزي، عندنا aɣra، عندنا iɣri، عندنا uɣru، عندنا ilem. رايحة نبريسيزي كيفاش نقول، وقتاش نكتبو كل، chaque voyelle. كل tiɣri melmi tt-nettaru، وقتاش نكتبو chaque voyelle. عندنا في majuscule وال minuscule، عندنا asekkil ameqqran، ameqqran كبير، عندنا asekkil ameẓyan ou amecṭuḥ، petit، minuscule. Donc la valeur تاعها ولا وقتاش نكتبوها a، نقدروا نكتبوها في ال début، في ال début تاع chaque mot. مثال ولا أمذية، أمذية c'est exemple، imedyaten ce sont des exemples. Azal، a، zal. قلت الخطرة اللي فاتت نكتبوها a، a، بصح نقراوها a، ماشي a، ما نقراوهاش azal، نقراوها azal، azal، azal. Azal معناتها قيمة، la valeur. Yemma، yemma نقدروا نلقاوها ثاني في la fin du mot، في الاخر تاع الكلمة. Yemma، yemma. نقدروا ثاني نلقاوها هنا، نلقاوها في وسط الكلمة. Donc aɣra، نقدروا نلقاوها في ال début، في الوسط تاع الكلمة ولا في الاخر تاع الكلمة. Au début، في الوسط، à la fin. نقدروا نلقاوها في la fin تاع الكلمة. Au milieu، au début، au milieu et à la fin du mot. عندنا ثاني iɣri، هذا ثاني asekkil ameqqran، asekkil ameẓyan، majuscule، minuscule. مثال، izi، دبانة، izi، izi. نلقاوها في ال début، نلقاوها في la fin، ثاني نقدروا نلقاوها في وسط تاع الكلمة ثاني، au milieu. Tizi، tizi القمة، نقدروا نقولوا القمة، tizi، tizi قمة. Donc aɣra نلقاوها في au début، au milieu et à la fin. Tazwara، talemmast، taggara. Iɣri ثاني نلقاوها au début، au milieu، à la fin. Tazwara au début، talemmast au milieu، في الوسط، taggara في الآخر، à la fin. U، uɣru، نكتبوها u، نقراوها u، كما قلت الخطرة اللي فاتت. Usrid، مباشر، مباشر، srid، نهضر srid، ad hedreɣ tura srid، نهضر directement، مباشر. Usrid، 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 ما نقدروش نقراوها usrid، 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 نكتبوها u، نقراوها u. ثاني uɣru نقدر نلقاوها في ال début، au début du mot، نقدروا نلقاوها في الوسط. روح، روح، اذهب، روح في الوسط. ثاني نقدروا نلقاوها à la fin du mot ou bien في الآخر. Imru، قلم، القلم، imru، tira، يتعلم tira، الكتابة، imru، قلم. Ad aruɣ، ad aruɣ، نكتب ب imru، نكتب بالقلم، ad aruɣ s yimru، tira، الكتابة. عندنا ilem، كما قلت الخطرة اللي فاتت، ilem بالقبايلية معناتها un vide، un vide، فراغ، عبارة عن فراغ. هذو كيما les consonnes، c'est des voyelles pleines، ممتلئات. Par contre هذه ilem، e majuscule، minuscule، asekkil ameqqran، asekkil ameẓyan، هذه عبارة عن une voyelle vide تسهل عملية النطق. مثلا č، عندنا č، هذه d ussid، Ca هنا d ussid, عبارة عن شدة، ضمة، مشدد كما يقولوا بالعربية. مشدد، donc ما كاش هنا voyelle، لازم نديرو e باش يسهل عملية النطق، il facilite la prononciation. ما نقدرش نقراها تش، لازم ندير لها e. نقدروا نلقاها rarement، rarement في le début. كيما efk ثانية deux consonnes لازم نديرو لها e باش يسهل عملية النطق. Contrairement نلقاوها بزاف، نلقاوها بزاف في الوسط، تكتب في الوسط تسهل عملية النطق. يما، يما نلقاوها بزاف في الوسط، rarement نلقاوها au début إذا كاينة une consonne، une seule consonne، ولا عندنا deux consonnes ما كاش هنا une voyelle، لازم نديرو لها ilem ولا e باش لكي تسهل عملية النطق. Contrairement نلقاوها بزاف في الوسط، هذا لازم نديرو له un cours spécial. إما اليوم رايحة ندير لمحة فقط على ثيرقالين les consonnes. B، B نقراوها en deux fois plutôt، نقراوها عندها deux valeurs، قيمتين. نقدروا نقراوها plutôt، pardon، نقدروا نقراوها با ولا فا، ما نكتبهاش parce que عندها deux valeurs. C ثاني نقدروا نقراوها شا وتشا، وراهي تشا هذيك تشا، donc ما نهضرش عليها اليوم. D ثاني عندها deux valeurs، دا وذا، ما نهضروش عليها. عندنا F عندها une seule valeur كيما العربية، par exemple إفر الورقة، فا، فا إفر. عندنا G، G عندها ثاني deux valeurs ولا قيمتين، نقدروا نقراوها كا وهي، وحدة occlusive وحدة aspirante. عندنا des consonnes occlusives et des consonnes spirantes. Donc عندنا uniquement فا نقراوها ب une seule valeur، فا إفر، فغ، فغ إفر، نقراوها ب une seule valeur ولا عندها قيمة واحدة. ما نبازيش اليوم على هذا، l'essentiel نقول باللي ilem ما نقدروش كاع نلقاوه في آخر الكلمة في اللغة الأمازيغية. هذه هي الملاحظة تاع اليوم. Plusieurs gens يكتبوا ilem ولا يكتبوا e في آخر الكلمة، ماشي كيما الفرنسية.